بسم اللہ الرحمن الرحیم. سب سے پہلے تمام آنے والے موزز مہمانوں کو توقیر علی کی طرف سے اذان سلام. آج کی یہ سوانی خوشیاں بھری رات گنگا بھری رات میرے پیارے چاچو ملک فیاض کے نام ملک فیاض سناؤں گا پھر اس کے بعد درد پیار سمندر وچ بڑھ وے دن بتات دے پیار لمے دا